مرن برونتي زند يسمو بس مرن جو کیا کرے تمس کیا کرے مرن جس دنیا سے یہ کیا مطلب امس چھ مرن برونتی مرن چھ فکر امس چھ مرن برونتی آج جوان یہ قبر آج دارن فرمو صلى الله عليه وسلم زكيز کرن ایت امت زگر حلاق جوئی بن تم بنن زجید یا بن طلب دار دنیا یا گچس دنیا سوار نت گچس خیشات سوار ان النفس لأمارة بالسوء یہ نفسی حسن کی میں جوانا سے نائبا یہ نفسی حسن کی تو میں نبایا اک مجلس مد رکاوڑ بلا یہ نفس تو میں جوان میں نبایا یہ سے میں جوان عدل سے بدل کی کرا تو وقت کیوں میں جوانو یہ سے ذکر کنسل کرو صاف صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا أغنى يا شفاعة مدينة مدينة يا مدينة ماجبين الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا دنس کر میں تھی کن بنا انا یا رسول اللہ مگر یوسف علیہ السلام و تو دنس نہ نہ اتمنا خور مزاج زون جلال حضرت یہ کہ بکیت کے اس پاپ اس گناہ میں تو چھان ذات زون جلال حضرت اللہ مگر یہ زلیخا اور مانا کہ یوسف علیہ السلام و تو دن علم میں نے ہمیں اس خدا اس خدان چک کم از کم ایمن پنجن خدایان تھی یمن سمانان چھک یم سمانان چھک کم از کم یینے چیہن کی گشتے چاہیا ارمون اے یوسف اگر نسمان بجمائی گرد
بجانا وي سزا جلس من كرنا ودبان يوسف عليه السلام وطوت من أن قنا خطر كم جيل تبسن مگر قنا كرني كي ببهم جيل سندر مگر قنا غيري كرني كي الله انجز مستان انجز نسل کو حمد لگون يتندر يوسف عليه السلام قاسم البند كرنا الله ربند ابن يوسف مبارك في مبارك في وانش مي قوم چون تقدير بدلاون والكيف البرواج شهو تقوى تقريه الجيري يك ملك سندر يوسف عليه السلام بسك فلام كن نعاو ان تقوى تقريه الجيري واتنو يك مقام ابن يوسف آج میں تجھے اسی ملک کا بادشاہ بنا ڈالوں گا رب تقوان واتنو ات مقام رب سنکھو اتنن واتنو ات مقام اللہ تعالیٰ سنجس مقام ات خدائن واتنو ات مقام بن لئے یوسف علیہ السلام والحسا پرتن بیعات بکت مشرام ولا تشعروا بين الجلس من خوف بين الجلس در خوف ولا ولا من كت مشرائي تزا كي پاك حضر تي اس لئے میں نوجوان دنیا کی بنو اس بیتار فردیل کنان ختم فامن جو رہے آئے تمہیں جس نظر کی منس کا حد سہلی وسمت جس علیہ السلام جو اندو بادشاہیت چی کرسی کرتی ام پرزنو یم پانین وارا گوئی يمو يم جهاز اوس ترومت مگر ان حقني من عنده يبا دلو لبنا قطع يما شوم يمان يم اگر پونس جنو جن پونس تتھل جو غوابس كم درهم تدينار تتھل جو غوابس دي يمن زورت آئس بتدينو علم گرويت مويلس تش يلين يقل چدنان يلين جل چدنان اچھی مسلمان تي وچان وابسي يس تمن پوس دينو سدي وچكي من بوهرين من واپس دي وچك اچ سمال يس تمن وچ مطي غوص الله ويلي الاتمال از نظر درو ياقوب علی السلام انس وچ شمو غوش دخول بابا تجل شبستان بادشاہ بڑ حلیم تو بڑ رفیق بڑ شفیق تنو چھن پوس ترہ مکسان بابا يل بابا نظر درو انس وچ شمان مبارکو کین غوش دخول بابا یہ کیا وجہ یہ کیا دلیل لبنک مجھے اسمی سے اپنے بیٹے یوسف کی خوشبو آ رہی ہے تم قرن في من ستن زو سلور يس بايا و تم بارا بايا و تم ست سلور قرمو تكم يعني جوان تم جس دنیا سترجی تم جس ترجی کا یہی پیغام ساری بھی پیغام برو یہی پیغام چھتے یعنی جوانا یہ مجلس تی جوان اللہ تعالیٰ کرن نارد گلزار یہ جماعت اس کرن نارد گلزار یہ بستی کرن آباد پروردگار عالمین یہ یوت آئی دور نزدیک پڑی ہوں یو کی گم کرے مکمول پروردگار رب فرماوا عمل حیات الدنیا الا لعب و نحو وللدار الاخرۃ خیر للذین یتقون افلا تعقلون لبن اخرت گرے